الله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. قال مولانا الإمام السجاد عليه الصلاة والسلام: إن أبي علي بن الحسين عليه الصلاة والسلام ما ذكر الله عز وجل نعمة عليه إلا سجد، إلى آخر حديث. صدق مولانا الإمام السجاد عليه الصلاة والسلام. خدای درگاه حمد و ثنا و ادا بس پیت بالزلا کون دشمن کن دشمن حقیقی سے لعن ابدی پو جاری جخص پیت بالزلا. ایام محرم الحرام دیرین شب شهادت امام زین العابدین علیه الصلاة والسلام غن ایران امام سجاد علیه الصلاة والسلام فیق خداوند متعال فیق پوسلاک لک شکر به صحت و سلامت و عافیت شزده بسه. غن ایران امام سجاد علیه الصلاة والسلام شهادت نتوک پیت بی خداوند متعال فیق پوز نصیب شزده بس. لاک لک شکر. امام سجاد علیه الصلاة والسلام واقعا فضائل اهل بیت علیه الصلاة والسلام ان میت پی دی کتاب پیان واقعا نانے رائے امام نانے یری چوتھے امام پوینا جبیر سری امام پوینا امام اسکوری حدیث پیانو کسل بگد واقعا چنار زیباه ترین ان میت پی کلام چی کسل بیوندوک ان ابی علی ابن الحسین بابا علی ابن الحسین اس کسل بیوند ما ذکر الله عز وجل نعمة علیه الا سجد. گا نام سنگ بابا علی ابن الحسین لا نام سنگ نعمت چک اگر کتو فراهم شدنا شزد شدنا خداوند متعالی درگاه لقص سجدتان. یال جوانان عزیز کن من ایران شس پر گوشه نعمت فراهم کن زام چیک نعمت اینج گچوک نعمت چی کران غن ایران شزده چانا چای غن ایران زن این چای غن ایران ین گچوک طریقه چی که خداوند متعال فیقوز ایران فراهم چنا ایران نوکریانو سلیکشن چد ایران نوکریانو یان بالا مقام چی کر لبید دیون که تو چنا خداوند متعال اشتن ایک نعمت چی گن ایران ایک وسیله گنده ایک نعمت چی گن دوش از چنا خداوند متعال درگاه لقص امام سجاد فیقوز سجده بله. من ایران امام پیرکاری من ایران سجده تام دی امامی ضروری که دل برگوشه دی اهل بیتونی ضروری که دل برگوشین و الا دی اهل بیت علاوه یرزیان چیگه کھلو اصلا جس نارگ نه یران فایده مید جا دی اهل بیتون یران از که قیامت دی جکسمو ملسانیانو دی اهل بیتون یون سیری لقالت همشین نگان یران اهل بیت علاوه غیر کنی ذکر بوک دیونگان یران فایده است مید جا دی ائمه معصومین علیه الصلاة والسلام دی کلامون نگان یران یود پچانا دی کلامون ذکرون باید پو عبادتین مثل ذکر علیون عبادت علی ذکر باید پو عبادتین دیانت چخصلا اهل بیتی ہر کلام حدیثی نقطے چاہے نہج البلاغین چاہے اہل بیتی گچک حدیثی کتیتنا خداوند متعالی فیقی درگاه لدون عبادت این یرز ینگ چی کی ذکر بوست یانو اصلا ذره صفر زسنر زیرو زسنر ایک عبادت میں اما اہل بیتی ذکر بچسب و کوریانو عبادت اهل بیت مجلس یان دوک پایت پو عبادت اهل بیت مجلس یانو دوک پایت پو ثواب سین گنگ میں گناہ کبیرن و گناہ صغیرت کندق چین نانے ایران تقصبہ مد اهل بیت تام چک فضائل نمناقب نانے یرس عشر محرم نانے اول محرم کنا 13 محرم سخپا نانے یرس نانے یری یل کنیانو مجلس کنیانو بیان بنسون دی اهل بیت
zikir bachas po chan chiku yares membari kasun se ahli beit elawa zikir maba yang kuni zikir bo yang kuni masaib bo dungan eran la aslan wa abadan desnarigna fayda met pe pichizinde azizan kun غور و دقت و غور به ضرورت درسیدی مدرن زمان पे چون कि ngane eradi ahli beiti zikirun di kalamun jak bajak zasnarina kan yo katangani ويان امام السجاد عليه الصلاه والسلام اسكسل بينت واقعا ga nam sang imam السجاد عليه الصلاه والسلام ngane erika balai gyongat ngane erika musibat gyongat di musibatun yanuna rafa dafa chana dunika rafa dafa chachik imam sajdata wa yang imam chichik nam sang wajibi fiagir gyabna imam wajibi fiag puchuk chons pachik imam sajdata wa yang chik chik chi ga suchik mendangis chate tang du cham shugin katyo imam fiaqur chans pachik sajda tangallo imam fiaq pedi sajda tang mayot pi jagan du chok son se chulo wa kan imam di buxmon zeres balbon zer dun gok se yone chulo de feres toz de ngani imam sajjad la فسمي السجاد في الزوالك دي كان إمام السجاد لا سجاد زر اللقب تقبسون واقعا من تقص تقبسون لعزيزان كن غنيران ديرين إمام زين العابدين عليه الصلاة والسلام غنيران چود پرگوشین دی اهل بیتون چود پرگوشین در غنیری یلکنیانو ضرورت یوت اهل بیت چی انتو زربایت بو غنیری جوانانو فکرونیانو اهل بیت چی انتو زربایت بو تقص پچار گوشین ولكن من زمان چک لبچین اهل بیت علیه الصلاة والسلام فیق مناقبنا حدیثنا آیا کن بیان مبا غیر کنی آیا کن بیان بس اهل بیتون کنالتان چین لعزیزان کن دیو بسیکس نالله اهل بیت چی انتو زربایت بو غنیری یل کنی انو منبری که سون سنا غنیرس گار نگاری فضول بیان مبا غنیر اهل بیت علیه الصلاة والسلام ذکر کن جسنارگنا بیان بارگوشین خصوصا درین سی شب شهادت امام زین العابدین علیه الصلاة والسلام اینان دی چوس مجالس کنی انو سون سے بیان بارگوشین لعزیزان کن یون غنیر خداوند متعالی کن دعابت خدایا پروردگارا بحق امام الساجدین دا مؤمن مؤمنان بستری که مریض یدنه یردن آن پیانو شفای عاجل شزده بس یا الله خدایا پروردگارا غی دعابت خدایا غی امام الزمانی فیقو شخص میں که ظهور چایت بی نصیب شزده بس یا الله خدایا غا مؤمن مؤمنات چی که حاجات یدنه یردن آن پیانو روا بس یا الله خدایا غا چان جق بجق اهل بیت علیه الصلاة والسلام ذکر و مناقبنا مصائب بیان بدی دنیای کنر قلبت بنصیب وچ یا الله و آخر دعوانا ان الحمد لله رب العالمین.